ہیلو۔ او ماما۔ جی۔ تو نی فیصلہ کن۔ آپ کون بول رہے ہیں؟ سر، میں بول رہا ہوں جگنو۔ کون؟ جگنو بول رہا ہوں۔ ادا زے گوزما وارتو، اس کا چے علاج کروں؟ مسئلہ کیا ہے؟ جی؟ کیا مسئلہ ہے آپ کو؟ کیا پریشانی، بتائیں؟ مسئلہ یہ ہے، اے مئے لوگاں شیر آ جائے جبیو ہمیدا بز بڑ چوشتو پیتو گوزما متراشگاں سنبتو اشتو نی نے در کشا کلو تی نے علاجی نی۔ اچھا۔ جی ہاں۔ اچھا۔ جی ہاں، اشکنی چو کنوں را؟ ہیلو۔ جی، جی۔ جی، بات تمہاری سمجھ نہیں آتی ہے کیوں؟ کدھر سے بول رہے ہیں؟ ما ایرا دیر بولوں۔